پئی ٻال چاواں۔ سبحان اللہ۔ وے توں ݙسدا راہویں، میں ݙیہدی راہواں، لوری سݨاواں، لوری سݨاواں۔ سبحان اللہ۔ لوری سݨاواں، میݙی آس توں ایں، بسم اللہ توں ایں، والناس توں ایں۔ لوری سݨاواں، میݙی آس توں ایں، بسم اللہ توں ایں، والناس توں ایں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن پڑھ کے میں تیکوں سݨاواں، وے توں سݨدا راہویں، میں سݨیندی راہواں۔ سبحان اللہ۔ لوری سݨاواں، لوری سݨاواں، لوری سݨاواں، لوری سݨاواں۔ سبحان اللہ۔ پئی ٻال چاواں، وے توں ݙسدا راہویں، میں ݙیہدی راہواں، لوری سݨاواں۔ سبحان۔ امام حسین علیہ السلام دی اے خوشی دا اظہار ہے۔ امام حسین علیہ السلام دے جیڑھے ابا حضور، نانا حضور چا تے کھڑے ہن۔ بے شک۔ تاں حضرت علی کرم اللہ وجہہ الکریم، آپ سرکار دی حدیث مبارکہ ہے کہ آپ سرکار جنگ صفین مکائی نے، جنگ صفین مکا تے، بڑی ڳالھ ہے، ایں ڳالھ کوں سݨسو، سمجھسو کہ کیا ہے۔ جݙاں واپسی آئے تاں حضور علیہ الصلوٰۃ والسلام آپ سرکار رلے ہن۔ جݙاں آپ واپسی دے آئے تاں کوفے دے ول، اوں کوفے دی جائے جتھاں کربلا ہے، جتھاں اے سارا کنبہ شہید ہے۔ امام حسین علیہ السلام اڄݨ اماں دی گود وچ، حضور علیہ الصلوٰۃ والسلام جو اتھاں کنے آئے پہنچے، تاں حضور علیہ الصلوٰۃ والسلام کوں، آپ سرکار کوں خوشبو آئی امام حسین علیہ السلام دے خون دی۔ سبحان اللہ۔ جݙݨ خون دی خوشبو آئی تاں ول او کیا تھیا؟ تاں آپ سرکار رک ڳئے۔ جݙݨ رک ڳئے، پچھاں صحابہ دا مجمع ہا۔ حضرت علی کرم اللہ وجہہ الکریم آپ سرکار کوں جیڑھے ویلے رکے نا، تے انہاں پچھا کہ سوہݨے محبوبا، خیر ہے، کیڑھی جاہ تے آ ڳئے وے؟ کتھے، کیڑھی جاہ تے، کیڑھے مقام تے رکدے پئے وے؟ کوئی ایسا مقام آ ڳئے؟ آپ سرکار نے فرمایا، میݙے پیارے صحابہ، اے اگر مقام پچھدے وے تے ہذا مقام مقتل الحسین۔ سبحان اللہ۔ اچھا، او سارے اوں منظر کوں سݨدے کھڑ ڳئے کہ ہݨ حضور علیہ الصلوٰۃ والسلام ول سوہݨا آپ دا کیا ارادہ ہے؟ فرمایا، میرے پیارے صحابہ چپ رہو۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمایا راحل کوں، اے راحل ݙاچی ذرا رک، ہوش تھیں ٻہہ۔ جݙݨ ݙاچی کوں آرڈر کیتو نے کہ تساں ہوش ٻہہ ونڄ، تاں ݙاچی اوں ویلے دھاڑی مار تے رنی کہ رب تعالیٰ دے رخ کر تے رڑاٹا ماریوس کہ بے نیاز اللہ، اگر میکوں زبان ݙیویں تاں تیݙے سوہݨے محبوب نال میں ڳالھ کرینی ہاں۔ اللہ تعالیٰ نے ݙاچی دی دعا قبول کیتی تے ݙاچی مخاطب تھئی۔ فرمایا، سوہݨیا، کہ میں ایں ڳالھوں نہیں پئی رکدی، تساں تاں آہدے وے رک، نم منیندی، گستاخ تھیندی ہاں۔ رکدی ایں ڳالھ نمی، اے جیڑھی زمین ہے نا کربلا دی، اتنی گرم ہے، تانبے توں زیادہ تپتی ریت ہے۔ تے اتھاں کنے کوئی سایہ دار کائنی، میݙے کولوں گرمی برداشت نہیں کریندی۔ اگر تساں اے پیر مبارک تلے رکھیسو، میں توں لاہسو، تاں ول میکوں اپݨی جان دا خطرہ ہے۔ تساں آپ اتے میݙے تشریف فرما ہیوے، میکوں کجھ ٹھاڈھل نال میں زندہ ہاں۔ سبحان اللہ۔ حضور فرمایا، راحل، پریشان نہ تھی، میں جو آہدا ٻیٹھاں رک۔ تے ݙاچی جیلے رک ڳئی، ٻہہ ڳئی۔ حضور علیہ الصلوٰۃ والسلام آپ سرکار تلے قدم مبارک رکھے، تلے قدم مبارک رکھ تے حضور علیہ الصلوٰۃ والسلام آپ سرکار ایویں کربلا دے میدان دے وچ ٹرین۔ آپ دے کول عصا مبارک ہئی، عصا مبارک دے نال حضور علیہ الصلوٰۃ والسلام آپ سرکار ایویں نشان لیندے ڳئے۔ سبحان۔ جیلے نشان لائے نے، نشان لیندے لیندے حضور علیہ الصلوٰۃ والسلام آپ سرکار نے 72 نشان لائے۔ 72 نشان لاوݨ توں بعد حضور علیہ الصلوٰۃ والسلام عین آخری نشان 71 لائے نے، 72 امام حسین علیہ السلام دا نشان ہی لائے نے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام آپ سرکار نے دوگانہ نیتے۔ جݙݨ دوگانہ نیتے نے، حضور علیہ الصلوٰۃ والسلام آپ دوگانہ نیتے، دوگانہ نیتے جیلے سلام ولائے نے، صحابہ پچھے، یا رسول اللہ، وجہ کیا ہے؟ وجہ کیا ہے؟